پچھے کی کریں، نال لے جاؤ جی۔ یوہ ایک ایکٹ ہے جنگلات کو، ہندوستان سارا ما لاگو ہویو۔ ایک بھی ہم روتا پٹتا رہیا، سارا ہی لوگ، کیونکہ اج کل کوئی نواں لیڈر بنے بھی پرانا کوئی سمجھتا ہی نہیں، ہر آدمی کم کر کے جائے۔ ہم اپنا آپ نے لے لیا، میرا باپ نے کم کیا، میں کیا، اج میرا پوت کہے کہ ہوں ہی کروں، لیکن ہم ہی تے کر کے آئے ہیں کچھ۔ اج کل جا لیڈر بنیا، ویہ ککڑاں نا کوئی سمجھتا ہی نہیں۔ ہر آدمی کچھ نہ کچھ کر کے چلے، یا کوئی نہ کہے نا جی یہ نہیں کرتا، آج ہم ہی کراں۔ یہ اج کا پنج کلیان ہے۔ خیر، اس چیز پر خاصی میں نے اس نال ہوئی بھی لے دے۔ میں کہیا اتنا بڑا ٹرن نہ بنیا کر، ہتھ بنیا فون کے اوپر ہے، اتنا بڑا ٹرن نہ ماریا کر۔ راہی صاحب میرا نالج میں شاید دلی نہیں گیو کرونا تو بعد، پچھلے سال گیو، ایک سال تو نہیں گیو اس سے۔ تو راہی صاحب یہ تھارے سامنے بیٹھا ہوا ہے، یہ ہمارا کلچر اکیڈمی کا بہت بڑا افسر ہے۔ جس طرح یہ شکل تو سوہنا ہے، اس طرح یہ عقل تو بھی سوہنا ہے۔ اور ہمیشہ ان کا چہرہ پر ایک مسکراہٹ رہے، جڑی لوکاں نے اپنے اندر کھچ لے۔ اور گجر بکروال کی ہمدردی ہے۔ ہوں شکل میں پچھلا 5-10 سال تو لگو وہ کٹ کٹ کے اس میں بھری ہوئی ہے۔ فون ذری بند کرو۔ ہاں، اس طرح کیا، پکی، 11 چیپٹر نہ بولو۔ ککڑی پکی۔ تو راہی صاحب نا ہمدردی جڑی ہم لوکاں کی ہے، جس کنا کرونا شروع ہویو، انہاں نے اپنا اس ویڈیو پر، اس سوشل نیٹ پر ہر چیز لوکاں توڑی پہنچائی۔ ڈاکٹراں نے پوچھیو، ایک ڈاکٹر نال، دوجا نال، تیجا نال، کہ اس میں لوکاں نے کی احتیاط کرنی چاہیے۔ اس تو بعد بھی پھر جس وقت یہ ایکٹ آیو، جو ہن لاگو ہویو، پہلاں بھی کیو، پچھلی گورنمنٹ نے بھی نہیں کریں تا شاید پتہ نہیں کے تھو، کے نہیں تھو، 370 گیو، لوگ اس واسطے روئیں، ہوں اس واسطے خوش ہوں، اس واسطے کہ یہ ایکٹ ہمارے کو لاگو ہو گیا، ہم اس کا حقدار بن گیا۔ اگر 370 نہ مکتو شاید ہی نہیں بنے تمہارے واسطے۔ تو اس کا جو قائد ہیں، ایک فارم ہے، باقی چیزیں کافی ڈسکس بھی ہوئی ہے میری راہی صاحب نے، یہ تمہیں خود سمجھائیں گا۔ تو اس میں یہ انہوں نے یہ تھوڑی بھی کہا کہ فارم میں جڑی چیز، ایک فارم ہم نے دیں گا، وہ بھرنا، اس میں کوئی چیز وہ ہے ہی نہیں۔ جنہوں کو فائدہ ہم نے پہنچا، وہ انہوں نے رکھی نہیں، وہ ہم ہی دارو دیاں گا بھر کے کہ یہ چیز کرو۔ تو راہی صاحب نے عرض کروں کہ تم سمجھاؤ ہمنا، جڑی مہاری دعوت ہے، دعوت ہے، تم نے کیو، تم کرو، تم نے زور لایو ہمنا، ہم نے تم نے زور نہیں لایو۔ تے چلو، تھارا حکم کی تعمیل ہوئی، میرا لوگ بھی آ جاؤ، ہوراں نے بھی آنا تو کافی سارا، لیکن بارش ہے، تو تم شروع کرو، ہم بھی بس ذرا تو بورڈ پر سمجھاؤ۔ جی۔ انہاں کا حقوق جڑا ہے پوری دنیا میں تسلیم کیا گیا۔ انہاں نے منیو گیو ہے کہ وہ بنیادی طور پر جنگل کا باسی ہیں۔ بعد میں جڑے یہ سرکار آئی ہیں، انہاں نے کہیو کہ یو جی محکمہ نہ دے چھوڑیو، کیونکہ محکمہ تو ہن بنیو نا۔ محکمہ جنگلات جموں کشمیر میں 1930 میں بنیو۔ اس تو پہلاں تو کوئی محکمہ نہیں نہ تھو، اس تو پہلاں تم لوگ تھا۔ ہن یہ تھاری زمین جڑی تھارا باپ دادا نے استعمال کریں تھا لگا ہوا، اس نا چک کے تے جنگلات نا دے چھوڑیو۔ یا گل سمجھن آلی ہے، جڑی اصلی گل ہے کہ زمین تھاری ہے۔ جیڑی زمین کے اوپر تم رہیں، جیڑی زمین نا تم استعمال کریں، وہ تھاری زمین ہے۔ وہ کسے محکمہ کی نہیں ہے، کسے سرکار کی نہیں ہے۔ یا گل ہن سرکار نے بھی تسلیم کی تے ایک ایکٹ آنیو 2006 میں، ٹرائبل فارسٹ رائٹ ایکٹ، جس نا کہ جس طرح ہم شیڈول ٹرائب ہاں، ہم درج فہرست قبیلہ ماں، اس قبیلہ کی جڑا حقوق ہے اس نا تسلیم کیو گیو۔ اور ان چیزاں نا تسلیم کرتا ہوا انہاں نے کہیو کہ بھئی اس واسطے ایک ایکٹ بناؤ، کیونکہ ہر روز محکمہ جنگلات لوکاں نا باہر کڈھے، ہر دن انہاں نا کہہ کے نوٹس ایشو کرے کہ بھئی تم باہر نکل جاؤ، تھارو کوئی حق نہیں، حقوق نہیں اس زمین کے اوپر، یا زمین جنگلات کی ہے۔ تو اس گلوں سرکار نے کی کیو کہ ایک پارلیمنٹ آف انڈیا ماں، ہندوستان کی پارلیمنٹ ماں ایک قانون پاس کیو 2006 ماں، جس ماں کہ خانہ بدوش لوکاں نا، درج فہرست قبیلہ ماں شامل شیڈول ٹرائب لوکاں نا زمین کے اوپر حقوق دتا، جیڑی کہ فارسٹ کی ہے۔ ہن پہلاں یہ سمجھ لیو کہ فارسٹ کی زمین ہے کی ہے، کہ قسم زمین، جیڑو تم کہیں کہ قسم زمین کے، کہ قسم زمین ما یہ دسیں کہ یا جی زیر قبضہ جنگلات، جنگل جاڑ، جنگل جاڑ جیہڑی زمی تھی وہ پہلا سرکار کی وے تھی، لیکن بعد ما حکومت ہند نے کہیو کہ بھئی اس نا تم جنگل تسلیم کرو اور محکمہ جنگلات نا دیو، اور انہاں نے کے کیو کہ ایک آرڈر کڈھیو، انہاں نے ایک آرڈر کڈھیو، اس ما انہاں نے کہیو گورنمنٹ آف جموں اینڈ کشمیر نے، ڈویژنل کمشنر نے، کہ جیہڑو جنگل جاڑ ہے، جس نا پہلا کے تھا رقبہ سرکار، بعد ما کے تھا جنگل جاڑ، وہ بھی جنگلات محکمہ کو منیو گیو، وہ بھی جنگل ہے۔ اس ما آرڈر نکلیو ہے، کسے نا آرڈر لوڑتو ہے وہ، تو وہ میرا کول لے سکے آرڈر۔ ڈویژنل کمشنر کو آرڈر ہے، جنگل جاڑ بھی ایک تو جنگلات کی زمین ہوگی۔ جنگلات کو یو مطلب نہیں کہ جی جنگل وے، جنگلات کو مطلب ہے یو کہ جیہڑی پٹواری نے لے چھوڑی زیر قبضہ جنگلات، تے وہ جنگل ہوگی۔ پھر اس تو بعد جیہڑی سرکاری زمین، جیہڑی جنگل جاڑ، جس کے وچ ککھ نہیں تھو، اس نا انہاں نے کہیو کہ تم جنگلات نا دے چھوڑو، تے جنگلات نے وہ لے لی، جیہڑی کہ روپ نگر تو شروع، خاص کر کے زمین ہے، روپ نگر تو شروع ہوا تے اخنور تک جیہڑا یہ ہمارا گجر بکروال بھائی بیٹھا ہوا ہے اس کے اوپر، وہ جیہڑی ہے جنگل جاڑ، جنگل جاڑ جیہڑی ہے وہ بھی جنگلات ہے۔ یا جیہڑی چیز جیہڑی ہے تم نے ذہن ما رکھنی ہے۔ دو، تیسرو تم نے ذہن ما رکھنا ہے کہ تم کتنی کتنی جگہ بچ رہن لگا ہوا، تم ات رہن لگا ہوا، ٹھیک ہے؟ جی۔ پھر اتو جا کے تم ڈھوک ما رہن لگا ہوا۔ ہن دیکھو سرکار جیہڑی ہے، سرکار کہہ لگی ہم تم نے زمین دیاں گا ایک جگہ، ایک جگہ زمین، تے دوسری جگہ کی زمین وہ کے ہے، ٹھیک ہے نا؟ یہ کچھ ایسا سوال ہے جنہاں نا ہن لے کے تھارے سامنے آیو ہاں۔ تمنا یہ دسنے واسطے کہ یہ جیہڑی بیسیکلی جنگلات وہ جیہڑو حقوق تمنا دتا گیا ہے، وہ حقوق ہیں کی؟ حقوق ہے جی کہ سب تو پہلا تمنا حق ہے اس زمین کے اوپر کھیتی باڑی کر، زمین باڑی کر۔ تم اگر اس کے وچ کوئی کماویں لگا ہوا اور تھارو دار و مدار، زندگی کو سارو دار و مدار جیہڑو اس کے اوپر ہے، مک اس کے وچ راویں لگا ہوا، تم اس کے وچ کوئی جڑی بوٹی راویں لگا ہوا، وہ تھارو جیہڑو ہے نا تھلے، ہوں ات کی گل کرن لگو، جیہڑو تم گرمیاں ہو جی زیادہ ٹائم واسطے رہے، پہلا تم نا اس کے اوپر گل دسن لگو، یا تھاری انڈیویجول زمین ہے، تھاری اپنی ہے، انفرادی زمین، حالانکہ جنگلات کی ہے، ات بھی تھارے کولے جنگلات کی ہے، اوپر بھی جنگلات کی۔ لیکن ات کو جیہڑو تھارو کیس بنے گو، وہ بنے گو انڈیویجول تھارو اپنو۔ دو فارم ہے، دو فارم تمنا، وے تا تمنا ایک ہی فارم دیں گا کہ بھئی یہ جیہڑی ہے ات کی بھرو تم اپنی، جیہڑی بھی زمین شمی ہے اس کو کاغذ شاغذ بھرو۔ لیکن کاغذ بھرنا ہے تمنے دو، ایک تمنے بھرنا ہے ات کو، جیہڑو تھاری ات زمین ہے، جت تم زیادہ رہن لگا ہوا، جت تھارا بچہ رہن لگا ہوا۔ پھر دوسرو تمنے بھرنا ہے کمیونٹی کو، برادری کی زمین کت ہے اوپر، کت؟ بہکاں ما، اوپر پہاڑاں کے وچ۔ ہن یہ تمنا دیں گا کی؟ زیادہ تو زیادہ 32 کنال زمین ایک کنبہ نا، ایک بندہ نا جس کا نام کے اوپر بس سرٹیفکیٹ ہے، جس کی کا گرداوری ہے، جس کا کوئی کچھ ہے۔ پہلاں تو وہ کہیں گا کہ زیادہ سے زیادہ تمنا 32 کنال زمین لب سکے، 32 کنال دیتا نہیں، ٹھیک ہے نا؟ لیکن یہ کہن لگا ہوا کہ تمنا ہم 32 کنال تک جیہڑی قانون کے تحت ہے وہ دتی جا سکے، ٹھیک ہے؟ ہن یو ہے کہ ہن تھارے کولے جیہڑا ثبوت ہے، ثبوت کے ہیں؟ مثال کے طور پر کسے کی گرداوری ہے 1965 کی، ٹھیک ہے؟ وہ کہے گا جی میری 65 کی گرداوری ہے، لے آوے وہ 1965 کی۔ لیکن 1965 میں اس کی گرداوری نہیں ہے، اس کا دادا کی ہے، اس کا باپ کی ہے، اس کا کسے پچھلا کی ہے۔ تے پھر 32 کنال اس نے جائے گی، پھر اس کا آگے بندہ جیہڑا ہے وہ بنڈن دے گا۔ جتوں تم شروع کریں گا، اتوں ہی گل شروع ہوئے گی اگے۔ اگر تم کہیں گے، "نہ جی، میرے کول 65 کی بھی ہے، میرے کول تو اس تو پہلاں بھی ہے۔" دیکھو نا، ہن ہوں تمنا کہوں لگو کہ انہاں نے لوڑے تھارا کولے دو ثبوت کہ تم اس جنگل کی زمین کے اوپر سے سانبا ما، سے کسی جگہ ما، گراں ما، سرکار کہہ لگی بھی ہمنا دو جیہڑا ہے نا، دو ثبوت لوڑے صرف، اونلی صرف دو۔ دو ثبوت کے ہونا چاہیے جی؟ تھارو اگر اس کے وچ تھارو ووٹ ہے اس جگہ کے وچ، وہ بھی ثبوت ہے۔ تھارو راشن کارڈ ہے، وہ بھی ثبوت ہے۔ ہمنا لوڑے صرف دو ثبوت جناب، دو ثبوت لوڑے صرف، ٹھیک ہے نا؟ اس میں کی ہے، جیہڑو کہ سرکار کی طرفوں تمنا کوئی کاغذ دتو گیو ہے 2005 تو پہلو، سنیو یار بھائی میرے، 2005 تو پہلو، 2004 میں اگر ماٹو بھی ہے وہ چلے ہو، اگر تم 65 کی گرداوری دیں گا تو وہ ہوئے گی آپ تھارا دادا کا نام ہوتا ہے۔ گل اتوں شروع ہے۔ ہوں تو یہ گل سمجھان واسطے ہوں تمنا دسوں لگو۔ اگر تم 2005 میں ماٹو تو شروع کریں گا تو گل تھارے توڑی آ جائے گی کہ بھئی ایہو بندو ہے، اس کی یہ زمین ہے 2005، 2005 جڑو ہے نا، 2005 تو پہلا کوئی بھی تھارا کول ثبوت ہے، وہ 2005 تو پہلا وہ تم استعمال کر سکے، ماٹو ہے، کوئی چیز ہے، وہ تو اپنے کولوں گل، کیونکہ بعد میں خاندان بک بک ہو گیا۔ دادا کی گرداوری تھی، اگے چار بچہ ہیں، اس کا چار ہیں اگے ہور۔ تے اپنا تو شروع کرو، 2005 تو پہلو جڑو امیجیٹ کاغذ ہے تھارے کول، وہ دیو۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ایک آگے تھارو گرداوری کوئی بھی، ٹھیک ہے؟ تھارو یہ ثبوت ہے جی، ماٹو ہے تھارے کول 2005 کو۔ تے پھر تھارو ووٹ ہے، سے تھارا کول راشن کارڈ ہے، آدھار کارڈ ہے، کوئی ایسو ثبوت جڑو ات تھارے نال جڑی ہوئے اس ایریا۔ وے دو ثبوت جڑے ہیں تھارا کول ہونا چاہیے۔ تھاری جڑی زمین ہے ات، اس نا یہ ثابت کرنے واسطے دو ثبوت تھارا کول ہونا چاہیے۔ ہن اگر دو ثبوت تھارا کول نہیں ہے، پھر تم کے کریں گا؟ پھر تم نے کے کرنا ہے کہ نال آلا گراں ہو، جس گراں میں تم بسیں لگا، اس کے نال ایک اور گراں ہے، اس کے بچ کوئی آدمی ہے جڑو فارسٹ رائٹ نا کلیم نہیں کر رہے ہو، اس کو اپنو کوئی نہیں ونڈتو لگو، سے کوئی دوسرو نیڑا کوئی گجر ہے، کوئی تھارو اور کوئی جانکار ہے، کوئی شاہ ہے، کوئی کچھ ہے۔ اگر وہ تھوڑے جو 50 سال تو 70 سال تو اوپر عمر کو ہے، اور وہ تھارا حق ما لکھیا دے جائے کہ بھئی ہوں محمد دین نا کھٹانا نا جانوں کہ اس کو باپ بھی طاقت ہو تو اس زمین کے اوپر رہتا۔ دو ثبوت، دو بندہ اگر تھارا حق ما نیڑما گراں کا لکھے دے چھوڑیں گا کہ بھئی یو بندو ات رہت ہو، اور اس کا یو ثبوت ہے کہ بھئی یو ات میرا کول آوے تھو، اس کا یو میرے سامی تھو، اس کا بچہ آویں تھا، یو ایسی جگہ کے اوپر رہت ہو، ٹھیک ہے نا؟ تو وہ بھی ثبوت چلے۔ دو ثبوت تم وے بھی کر سکیں۔ اگر ماٹو نہیں ہے تھارا کولا، اگر تھارا کولا کوئی پرمٹ نہیں ہے، کوئی چیز نہیں ہے، تو تم انہاں کا بیان کروا کے، لکھا کے اپنے کول رکھ سکیں۔ بیان کی فوٹو سٹیٹ تم نے کلیم کرتے ویلے دینی۔ ہن تم نے یہ جنرل پہلا جانکاری دیوں لگو، پھر تم نے دسوں گو کس طرح سٹیپ بائی سٹیپ تم نے جانا۔ تھارا اگر کوئی سوال بھی ہوئے وہ تم پوچھ سکیں بچوں۔ جی، جی۔ اچھا، جیڑا اگر تھارا کولے سے ایک ثبوت تو زیادہ ثبوت ہیں، تھارا کولے 15 ثبوت ہیں، 2005 تو پہلا، سمجھ لو، جیڑا تمہارا نقصان نہیں کرتا لگا کہ بھئی دادا کا نام کے اوپر نہیں، تھارا اپنا نام کے اوپر۔ 15 کا 15 لاؤ جی فوٹو سٹیٹ کر، جتنا زیادہ ہوئے گا تھارا، اتنا زیادہ جیڑا ثبوت فارم کے نال تم نے لانا ہے کہ ہوں ات رہوں لگو، رہوں لگو، رہوں لگو، یا میری زمین ہے۔ ٹھیک ہے نا؟ تے جس لے تم یہ ثبوت شبوت اپنا کٹھا کر کے رکھیں گا، اس تو بعد تم نے کیا کرنا جی کہ اپنی زمین کو جت تم رہ لگا ہو، اس کو ایک نقشو بنوانا ہے۔ دیتے جا یار، دیتے جا، دیتے، بنتے جا، بنتے جا۔ زیادہ گل نہ کریو تے دیکھتے جائیے۔ تم نے زمین کو نقشو بنانو، بھائی میرے، تم نے کس طرح نقشو بنانو ہے کہ سے تھارو گھر یو ہے، تھارو گھر یو ہے، تم ات رہ لگا ہو، ٹھیک ہے؟ ات تھاری بکریاں کو باڑو ہے، ٹھیک ہے؟ اتوں بکری جا لگی پانی پین واسطے ات، ٹھیک ہے جی، ات تھارو قبرستان ہے، ٹھیک ہے نا؟ یہ کیا ہے؟ چار پانچ جگہ ہو گئی نا۔ تے سے اتوں تمنا پیچھا چرن واسطے بکری بھی جائے لگی، ٹھیک ہے نا؟ تم نے کیا کرنو ہے کہ اپنو نقشو بنانو ہے ایک اسی طرح وہ کہ بھئی جڑو تمنا سمجھ آتو ہے، تمنا آپ سمجھ آنو چاہیے کہ میرو گھر کت ہے۔ میرو سے ہوں شروع کروں کہ تھارو گھر جڑو ہے وہ سے تم کرنے لگا ہوا کہ میرو گھر جڑو ہے وہ ہے یو جی گھر ہے چودھری صاحب کو اپنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، یو گھر ہے، ٹھیک ہے نا؟ کسے نقشہ میں ہوئے گا نا گھر۔ ٹھیک۔ اس نے تم نے دسنا کہ یہ جڑا رستو ہے، یہ کیاں در جائے لگو۔ ٹھیک ہے نا؟ کیونکہ رستو بھی تمنا لبنو ہے۔ جس رستہ کے اوپر تم کلیم نہیں کر لگا، وہ لبن نہیں لگو تمنا۔ یہ فارسٹ کو رستو ہے، فارسٹ کی زمین ہے۔ تم نے دسنا ہے کہ یا مین روڈ جائے لگی جی، اتوں میرو یہ رستو نکلا لگو، ٹھیک ہے جی؟ یہ میرو گھر ہے جی، فلان جگہ، ٹھیک ہے، اپنے واسطے۔ یوہ جی زمی جیہڑی ہے، زمی اس طرح یہ زمی ہے تھاری، ٹھیک ہے۔ زمی کے سجا پاسے جی مسجد ہے، سے اس پاسے جی مندر ہے، ٹھیک ہے۔ سے اپلے پاسے جنگل ہے، ٹھیک ہے۔ بلے پاسے کوئی ہور ہے، سڑک ہے، ٹھیک ہے۔ تو یہ تم نے انہاں نے دسنو ہے کہ اپنو بنا کے پورو نقشو کسے ایکسپرٹ کولوں کہ وہ تم نے دسیا ہو کہ تم نے رستو کیاں چلے گو، نکا جا کاغذ کے اوپر، نکا جا کاغذ کے اوپر بنا، ٹھیک ہے نا۔ اگر تم ایک گراں کے وچ ہیں، ایک سے پورو گراں ہے، گراں ہی بکروال گجراں ہوا ہے، یا ایک لوکیلٹی تھاری اپنی ہے، پھر تم نے کیا کرنا ہے کہ ایک سانجھو نقشو بھی بنانا ہے، ٹھیک ہے نا، ایک سانجھو نقشو بھی بنانا ہے تم نے اپنی زمی کو، ٹھیک ہے نا۔ زمی کو نقشو ہے جی، پورو سانجھو یو گراں کو نقشو ہے سے پورو، ٹھیک ہے نا۔ ٹھیک ہے۔ اس کے وچوں جناب یو اتو رستو چلے گو سے باہر، ٹھیک ہے نا، یہ سڑک ہے یا کچھ ہے یا کوئی چیز ہے، یو اتو انگا بھی چلے گو، یو اتو انگا بھی چلے گو، ٹھیک ہے۔ تم نے دسنا جی کہ اس سے ایک بندہ کو مکان ات ہے یا ات اس کی زمی ہے، ٹھیک ہے، وہ لکھا ہوا ایک، سے ات اس کو باڑو ہے، ات ہو گیا دو، ات یہ چلے گو جنگل ترے، مطلب اس طرح ساری جگہ کے وچ لکھنا ایک، ات لکھنا ایک، ات لکھنا محمد دین، جڑو بھی ہے نا، اس سے دوسرو ہے، دوسرو بندو اس کا نال جڑے ہوئے، تیسرو اس کا نال جڑے ہوئے، اسی طرح دو لکھنا ہے تو اس کی زمی لکھنی ہے، ترے لکھنی ہے تو اس کی زمی لکھنی ہے۔ ایک پورو ایکسپرٹ کسے کولوں نقشو بنانا ہے تم نے۔ ایکسپرٹ کولوں، منا آتو نہیں نقشو بنانا، ورنہ وہ بڑا بہترین قسم کا نقشو بنایا۔ میرے یہ کہنے کا مطلب ہے کہ تھاری ایک نمبر ہے نا، یہ پھر پورا گراں کو بن جاؤ، اس طرح کا نقشہ جڑا ہے نا، پورا گراں کو بن جاؤ۔ پھر ات لکھیا جائے ترے، چار، پنج، چھ، جو جو تم نے لکھیا ہوا، چار، چار کی زمی یہ آ گئی۔ ات لکھیا ہوا اس کو نام، ولدیت، قومیت۔ اس کے بیچ پھر تم اپنا نقشہ دسیں گا کہ ہوں اے یو ہے جی، یو کار میرو ہے، کمپلیٹ نقشہ۔ یو تم نے نقشو کیوں بنوانو ہے؟ کیونکہ تم نے آپ پتہ ہونا چاہیے اور فارسٹ ڈپارٹمنٹ کا افسر آویں گا، وے تھارا کولوں پوچھیں گا، تیرو کے کلیم ہے؟ تم نے کہنا کہ اتو رستو آوے لگو، یو میرو گھر ہے، اتو یو ہوں جاؤں قبرستان، یو میرو پانی ہے، ٹھیک ہے نا؟ یہ سارا اتو یو ہوں جنگل جاؤں لگو، بکری میری اتو جان لگی، ٹھیک ہے؟ اور ایک خاص چیز یاد رکھنی کہ جس طرح S D M کا بھی ایک بار ٹیم آوے گی تھارے کولے، جلے تم کلیم بھریں گا، اس تو بعد ایک ٹیم آوے گی۔ اس طرح بکری اتی رکھنی، مال باڑو اتی رکھنو۔ اس نے کہنا کہ یہ میری بکری ہے بھائی، یہ چلے اوپر۔ اس لیے اس تیڑا واسطے کوئی اور انتظام کر لیو، لیکن بکری، مال بکری اتی رکھیو، ٹھیک ہے؟ تو یو تم نے نقشو جڑو ہے نا، نقشو بڑو امپورٹنٹ۔ نقشو تھارا دماغ میں بھی ہونا چاہیے۔ ہوں کیاں دروں آؤں لگو، کیاں دروں جاؤں لگو، کتروں لگو، میرا گراں کے ہے، میری لوکیشن کے ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ وے بھی بناویں گا تھارو نقشو۔ مطلب جنہاں لوکاں نا کلیم ملیا ہے، اس میں کیا ہے کہ گراں کو ایک نقشو بنیا ہوا، اس میں اسی طرح، جس طرح نال میں بنایا نا تمنا، کہ بھئی اس طرح ایک نمبر تے ایک نمبر لکھیا ہوا پیچھے، پورو ایک نقشو بنیا ہوا کہ ایک نمبر کی زمین ات بھی ہے، ات بھی ہے، ات بھی ہے، ٹھیک ہے نا؟ اس کا بھی لکھیا ہوا ہے کہ اتنا بائی اتنا کنال وے آپے جریب ماریں گا۔ تمنا کوئی جریب مارن کی، تمنا نقطہ بنان کی ضرورت نہیں ہے کہ بھئی تو میرو کونو انگا نکلیا، انگا درو انگا نکلیا، وہ نہیں۔ مطلب تم نے انہاں ایک آئیڈیا دینا کہ میرو یو نقشو ہے۔ کسے بھی، مطلب تم نے اتنو پیسو، یہ زمی کو، اتنو لمبی زمی کی کو تھارو سلسلو ہے۔ ایک وہ بنا بچوں چیز یاد آ گئی کہ تم نے انگوٹھو کسے کو نہیں لوانو۔ مارا لوگ کہنا کہ تے یار سیاہی لگی ہوئی ہے تو ٹھوک چھوڑ دوں۔ یہ تھاری زمی ہے اپنی۔ دوسری اسٹیٹاں کے بیچ اس طرح کا کرائم میں بہت سارا کیس چلے لگا، جس میں کہ ایک ٹرائبل نے دوسرا نام کے اوپر انگوٹھو ٹھوک چھوڑو۔ بعد میں اس نے کہا جی یہ زمین میری تھی، مطلب یہ میں انگوٹھو ہی میرو ہے، تو وہ انگوٹھو نہ اس کی زمین نہیں تھی، لیکن یہ میں اس کا مطلب کسی نے چپکایو، کہنے لگا کہ نہ جی تیری زمین ہے، تے انگوٹھو لایا ہوا ہے۔ تے اپنی دیکھو بھائی، اپنا یہ جو سارا تھارو اپنا پرسنل ہے۔ یہ تھارو کلا بندہ کی جڑی ہے نا زمین ہے، اکیلا بندہ کی زمین ہے، جڑی تھاری زمین ہے وہ تھاری ہے، جڑی تھاری ہے تھاری۔ اگر کسی کی بھی زمین ہے وہ اس کی اپنی زمین ہے، تے آپے کاغذ بنانا ہے۔ یہ جڑی گل ہوں کول لوگوں کو تم کہیں گے یار وہ بناؤ تو پھر ہوں بناؤں کو نہ۔ کسے پٹواری نہ کوئی پیسو دے گا کہ بھئی آ تو 2 منٹ نظر مار جائیے تے ایو میرو نقشو بنا دے۔ تے اگر سارا اکٹھا ہو گیا، کوئی پیسو اکٹھو کر کے کسے ریٹائر پٹواری نہ دیں گا، وہ پورا گراں نقشو بنا دے وہ۔ تم نے اندازہ ہے، وہ اس کی فوٹو سٹیٹ کرا کے تم اپنے کولے رکھو کہ یو پورا گراں کو نقشہ ہے، اس میں اتنا نمبر کے اوپر ہوں ہاں، تے یو میرو گھر کو نقشہ ہے، یو میرو اپنو ہے، کیونکہ نقشہ بڑو امپورٹنٹ ہے۔ ہوں تمنا دکھوں لوگوں کو کہ نقشہ اتنا امپورٹنٹ ہے جتنی زمین امپورٹنٹ۔ کہ تم اس نا، کیونکہ تمنا خود اندازو لگ جائے گو کہ ہوں کتوں کتوں آؤں لگو، کتوں جاؤں لگو، ساری زمین جنگلات ہے۔ جیڑی تم کہیں گا کہ بھئی یو رستہ تم نے چھوڑ دیتو کلیم ما، وے کہیں گا یار تم نے تو کلیم نہیں کیو اس نے، تو کلیم تم ایک ہی دفعہ کر سکے، مطلب ایک ہی دفعہ کلیم تم نے کرنا، ٹھیک ہے۔ اس کے وچ دوسری دفعہ واسطے تم لکھیں گا نا کہ ہوں اس زمین نا کاں واسطے استعمال کروں، بھیڈ بکری چارن واسطے۔ ضروری نہیں تھارا اگے بچہ جڑا ہے بھیڈ بکری چارے، سے وے کچھ کمانو بھی چاہے، ٹھیک ہے۔ وے اس کے وچوں مک بھی کڈنو چاہے، وے اس کے وچوں کائی جڑی بوٹی اگانو چاہے، جو تم قسم لکھیں گا وہی قسم ہے۔ ٹھیک ہے نا؟ جسلے تم نے یہ زمین کو پٹو ملیا ہو، سے ڈی سی صاحب دیں گا، اس تو بعد تم اس نا بیچ نہیں سکتے۔ ٹھیک ہے جی؟ تم صرف اپنے واسطے، نہ کسی نا لین کر سکے کہ بھئی یو ہن میری جگہ یہ پیسہ ہو تو ہوں اگاں چلیو۔ وہ نہیں کر سکتا۔ وہ قانونی طور کے اوپر تھارا خلاف ہے وہ کہ بھئی تم یہ جڑی زمین ہے، جڑی تھارا ایک زیر قبضہ ہے، تے وہ تم جڑی ہے وہ کسی نا سب لیٹ نہیں کر سکتے، بیچ نہیں سکتے۔ سمپل، یہ تھارا۔ ایک اور گل جڑی تمنا بہت ہی یاد رکھن کی ہے، وہ یہ ہے کہ اسے کے زمین کے ذریعے تھارو گزر بسر وے۔ گزر بسر کو بڑو امپورٹنٹ ہے۔ اس رائٹ کو مطلب، جسلے تھارا ڈی سی صاحب تھارا کاغذ دیکھے گو نا، اس لے یہ کہے گو کہ بھئی، منا دسو، اس بندہ نا کے ضرورت ہے جی زمین کی؟ ہے نا؟ اس لے تمنا یہ ثابت کرنا کہ میری گزر بسر ہی بھائی بھیڈ بکری نہ ہوئے، وہ مر جاؤں بھوک۔ ہے نا؟ ایک تو یہ ایشو ہے، یہ بڑا ضروری ایشو ہے کہ تم نے انہاں دسنا کہ میری گزر بسر سارو کچھ کھان پین رہن شہن اسے اوپر ہے، میرا کوئی اور ذریعہ ہی نہیں۔ ہن آ گیا جی کہ کوئی لوکاں کا جڑا ہے نا، گھر ما کوئی سرکاری ملازم ہے، ٹھیک ہے نا، وے کے کرے؟ اچھا، انہاں کو یہ ہے کہ بھئی جڑو سرکاری ملازم آپ ہے، وہ تو نہیں لے سکتا، کیونکہ اس کی گزر بسر تو سرکار نے کر دی تھی نا اس کو انتظام۔ ہن جڑا اس کا بچہ ہے، جڑا اس کا بھائی ہے، جڑا اس کا دوسرا لوگ ہے، وے لے سکے۔ وے زمین لے سکیں، وے کلیم کر سکیں، وے ساری چیز کر سکیں جڑی کہ عام اس ما ہے۔ لیکن جڑو آدمی خود زمین، مطلب وہ ہے، ملازم ہے، وہ اس زمین کو حقدار نہیں منیو گیو قانون کے تحت۔ ہن ہے کہ کچھ لوکاں کول اپنی زمین بھی ہے، مالکی بھی ہے، کچھ لوکاں نے تھوڑی جی مالکی بھی رکھی ہوئی ہے، کیونکہ مالکی کوئی کڈے گا تو کیاں جائے گا؟ جنہاں کی مالکی ہے تو انہاں کے اوپر یہ اس کو کوئی اثر نہیں پیتو۔ صرف تمنا یہ ثابت کرنا کہ مالکی ہم نے رکھی ہے یا کوٹھی شوٹھو بنایا ہوا ہے، ٹھیک ہے؟ اور مالکی جڑی ہے، مالکی کو یہ مطلب نہیں کہ تھارو کلیم ختم ہو جائے اس کے اوپر، ٹھیک ہے نا؟ تھاری مال چوکر تے جڑا سلسلہ ہے وہ جڑا ہے وہ جنگل کے اوپر نربھر ہے۔ یا سے کسے نا ات زمین ہے اپنی مالکی شالکی، مال آوے وہ زمین کہ وہ بکریاں وہ باڑو بھی ہے، مینس بھی ہیں، سب کچھ ہے، رہن کی جگہ بھی ہے، یا ہے، لیکن افراں تے نہیں ہے نا، افراں تے نہیں ہے نا۔ ہن یہ جڑی چیز ہے نا کہ یہ پارشل کلیم ہے، ات کدے تھاری زمین بھی ہے اور تھاری جنگل ما نال جنگل کی بھی زمین ہے، یا مین زمین کے نال جنگل کی زمین ہے، اس کے اوپر تم کر سکیں اپنا جڑا کلیم، ٹھیک ہے۔ صرف یو ہے کہ اس ما تم نے یہ ثابت کرنا کہ میری گزر بسر واسطے یا ہے کھیتی باڑی یا میرو مال چوکر اس ما چڑھے لگو جنگل آلی ما، اور میرے جڑو اوریجنل ہے، گھر شہر ہے وہ ات ہے۔ تیسرو جی کہ کچھ لوکاں نے پچھیا منا جی کہ جنہاں کا پکا گھر بن گیا ہے، انہاں کو کی ہویا؟ کوئی اس طرح کی گل نہیں ہے، کوئی اس کے وچ ایکٹ کے وچ یو نہیں لکھیو ہو کہ بھئی کسے کو گھر پکو ہے یا کچو ہے یا کے ہے یا کے نہیں ہے، ٹھیک ہے نا؟ وہ کوئی اس کے وچ نہیں ہے، لیکن تم دس سکیں کہ بھئی ہم گزر بسر کرنا چنگی جگہ کے وچ نہ لگاؤ، اس میں کوئی اس طرح کی ایسو تو سلسلو نہیں ہے کہ بھئی انہاں نے کہیو ہے کہ بھئی یو اینو زمین بنے گی تے اینو نہیں بنسے، ایسی کوئی گل نہیں ہے۔ لیکن اچھا، ایک اور کیٹیگری جڑی ہے وہ منا پتو چلی جی کہ کچھ لوکاں کا صرف گھر ہے، مطلب اور ککھ بھی نہیں، نہ انہاں کولے مال ہے، نہ بھارو ہے، نہ کچھ ہے۔ وے پتو نہیں ہے مزدوری کریں، ات آن کے رات رہیں۔ یا اس طرح ہی ایک کوئی جگہ پکڑی ہوئی ہے، اس کے بھی پیسے لگا ہوا کچھ عرصہ تو۔ وی مطلب دیکھو نا، سیٹل نہیں ہون لگو۔ تمنا پھر اس نا جوڑنو ہے اس کے نال کہ تم جڑو یو کرے لگا ہوا، اپنو جڑو کلیم کرے لگا ہوا، اس میں تم کہہ سکیں کہ ہم دودھ کو بھی کاروبار کرنے لگا ہوا، یا تم کر سکیں کس طرح سے، یا ایک گل کراں۔ حقوق کس طرح ملیں گا کہ ایک گراں ہے نا تھارو، گراں ہے تھارو، اس میں ایک گرام سبھا ہے جڑا لوگ ووٹ دیں، جڑا لوگ ووٹ دیں، انہاں کی ایک سبھا بنائی، گراں سبھا آلریڈی بنی ہوئی ہے۔ ایک دن یہ پنچایت کو سیکرٹری آ گیا، کہیا وہ سب لوکاں نا کہ بھئی تم آ جاؤ، ایک فارسٹ کمیٹی بنانی ہے، فارسٹ کمیٹی بنے گی تھارا گراں کی، ٹھیک ہے؟ اس میں جناب 15 لوگ ہو سکیں یا 10 ہو سکیں، 15 ہوئیں گا تو 10 جنا ہے شیڈول ٹرائب ہوئیں گا۔ سے اگر تھارا علاقہ، تھارا گراں کے وچ سے 5000 لوگ ہیں، سے 5000 لوگ ہیں، اور تم 500 ہیں، تو وے سارا لوگ کٹھا ہوئیں گا تو تھارا 10 بنے گا تو انہاں کا 5 بنے گا۔ ٹھیک ہے؟ یا گل سمجھ میں آ گئی؟ انہاں 15 کے وچ پنج عورت ہوئیں گی، ترے تھاری ہوئیں گی، دو انہاں کی ہوئیں گی۔ ٹھیک ہے نا؟ یا جڑی کمیٹی بنے گی نا گراں کی، جڑی ہن بن جا رہی ہے اگست، اس کے کول ہے سارا پاور، سب کچھ اس کے کول ہے۔ ہر چیز جڑی تم لینو چاہویں، واہ، اگر کسے نے کہہ گئی کہ بھئی محمد رفیق، محمد دین، ہم جانا اس نا، یو اتے ہی رہ تھو اور اس نا اتے ہی رکھو۔ مطلب وے تمنا پٹو بھی دے سکیں زمین کو کہ تم فی الحال رکو، جد توڑی ہم کلیم سیٹل کرتے۔ مطلب یا گل جڑی ہے، یا تمنا دماغ میں رکھنی ہے کہ جلے گرام سبھا بنائی، تھاری کمیٹی بنائی گراں کی، اس میں جڑا لوک رکھنا ہے تمنے تے کھلن تو بغیر، باقی لوکاں کے سامنے کھلن تو بغیر 10 لوکاں کی لسٹ رکھو اپنا ذہن میں کہ یہ 10 ہونا چاہیے بولن والا، کیونکہ اگے جا کے یہ کلیم جڑا ہے تھارا، ات جا کے چیک کرنا، جڑی ہے وہ تھارا S D M کی پارٹی آوے گی پوری، تحصیلدار آویں گا، وہ آویں گا، انہاں نال گل کرن والا، لوکاں کلیم سیٹل کران والا۔ 10 بندے، واہی لوگ کہنا جی کہ مینا تحصیل کی کمیٹی میں ہونا چاہیے، کوئی کہہ مینا ڈسٹرکٹ کی کمیٹی میں ہونا چاہیے، کوئی کہہ مینا اسٹیٹ کی کمیٹی میں ہونا چاہیے۔ مطلب ڈفرنٹ لوکاں کو یہ کہنا ہے کہ بھئی ہم نہ ہونا چاہیے۔ لیکن بیسک جڑا ہے نا، سب تو پاورفل کمیٹی ات واہی ہے گراں دی۔ جو وہ کہہ چھوڑے گی، وہی فائنل ہے۔ وہی تھار سامنا کہے گی کہ بھئی لیاؤ اپنا اپنا کلیم، دسو جی بھئی تھارو کے کلیم ہے، ٹھیک ہے نا؟ تو انہاں نے کہیا جی کہ تمنا کہ بھئی تم اپنا کلیم دیو۔ تم نے جڑا ہے نا کاغذ، فارم بھر گیا، سارو کچھ، سب کچھ اس کمیٹی کا، اس میں ایک چیئرمین چنیا جائے گا انہاں کو، اور ایک چنیا جائے گا انہاں کو سیکرٹری۔ تم نے کہنا کہ بھئی تم 15 لوکاں نا بیس کے انہاں نے اپنا کلیم دیتا جانا تے اپنا مہر لوا کے اپنی جڑی ہے نا وہ واپس لینی ہے۔ رسید پر مہر لوانی ہے، اچھی پکی مہر، کیونکہ اگے اگر تھارو کلیم ریجیکٹ کریں گا تو یہی چلے گا۔ جو بھی چلنو ہے وہ اگے جڑو کلیم تھارو ریجیکٹ ہو جانو ہے، اس کے پیچھے جو بھی چلنو ہے وہ یہی جڑو تم نے ایک رسید لی ہوئی ہوئے گی۔ ہن جڑی تھاری یہ کمیٹی بنے گی نا گراں کی، تھارا گراں کی کمیٹی بنے، واہی سارو کچھ دیکھے گی تھارے کہ تم کے لگا ہوا کہ تھاری زمین تے، وہ کہے گا چل بھائی دس، جڑا 15 لوگ کے وچ جائیں گا، ہاں جی دس کت ہے۔ اسے دسے جی ہاں، انہاں نے کہیا جی وے انہاں نا ہو گیا یقین کہ یو بندو ٹھیک ہے لگو۔ انہاں نے سارا کٹھا کر کے S D M نا بھیجنا ہے۔ S D M level کے اوپر جڑی کمیٹی ہے، اس میں چیئرمین ایک ہوئے گا، اس نے جا کے جمع کرانا ہے۔ انہاں نے اس کی پڑتال کرنی ہے ساری، انہاں نے اتوں تحصیلدار بھیجنا ہے، دوسرا فارسٹ افسر بھیجنا ہے، وہ آوے، وہ دیکھے، وہ ہاں بھائی تھارو کے ہے، وہ وہی کمیٹی گل کرے گی۔ وہ جڑی 15 ممبری کمیٹی ہے نا، وہی گل کرے گی۔ اگر 15 ممبری کمیٹی جڑی ہے، اس کے وچوں ادھا لوگ حاضر ہوئیں گا، تاں بھی کلیم وے بھیج سکیں، پورا گراں کی ضرورت نہیں۔ گرام سبھا صرف وہ کمیٹی بنا چھوڑے گی۔ ونس لے تھاری کمیٹی بن گئی، کمیٹی بن گئی، اس لے پھر تمنا وہی کمیٹی جڑی ہے، وہ سارو کچھ تھارو دیکھے گی اگے تک۔ مطلب جتنی دفعہ بھی تھارو کلیم ریجیکٹ ہوا، وہ جتنی دفعہ بھی تمنا کوئی دقت آوے گی، وہی کمیٹی دیکھے گی۔ اور وہی کمیٹی جڑی ہے، تمنے چنگا بولن والا آدمی رکھنا ہے، مطلب جڑو کو پیندڑ شیندڑ میں ٹھیک میں، جڑا کہیں کہ نہیں یار، ہمنا پتو ہے اس کو ہے کلیم، ٹھیک ہے نا؟ وہ اپنو جڑو سلسلہ نا، پورا ہندوستان میں ٹرائبل نا پہلا کہتا جی 1/3 آ جاؤ، مطلب اگر 33% تم ہوئیں گا، انہاں نا کلیم ہی نہیں لبھا۔ پھر 2012 ما سرکار نے کہیو کہ نہیں، تم اس طرح کرو کہ 2/3، مطلب 15 ما 10 انہاں کرو۔ مطلب سرکار نے جتنو تم سوچ سکے نا تھارا حق ما قانون، اتنو تھارا حق ما بنایا، جتنو تم سوچ سکے کہ بھئی مہارو ہی لوک ہونا چاہیے، مہارا ہی لوک دسنا چاہیے کہ بھئی کہ مطلب یہ کس طرح نال سیٹل ہوئے۔ ہن تم نے وہ جڑی کمیٹی ہے، کمیٹی ہے، وہ بڑو زور ہے میرو کہ بھئی کمیٹی ما بندہ تھارا جڑا ہے اچھا ہونا چاہیے، جڑا اگے لڑے، کیونکہ اگے باؤ آویں گا۔ وہ تھارو اپنو قوم قبیلہ کو بھی ویگو، وہ بھی کہو کہ یار چودھری ایویں مارن لگو، تیرو کیڑو کلیم ہے، ہے نا؟ اس لے تھارا جڑا نا وہ کمیٹی جڑی ہے، جڑی تم بیٹکی بھی رکھیں گا اس کے وچ، مطلب جڑی عورت رکھیں گا، وہ بھی چنگی، مطلب بولن چلن والی ہونی، یا نہ کہ بھائی چپ مار کے ویسے۔ پھر تھارا وچ کوئی لوک وینگا جنہاں کلیم بھی وینگا، تم کمیٹی میں بھی وینگا۔ جس لے تھارا کلیم والا مسئلہ آیا، تم نے کمیٹی وچوں باہر نکل جانا۔ اس میں بولنا جی کہ یا میرو علاقو ہے، تم جاؤ دیکھ لیو۔ ٹھیک ہے نا؟ ہوں اتنا ہے بھائی، میں اس کے بھی نال نہیں رہنا۔ کمیٹی نے کہو تم اپنے لیول کے اوپر دیکھ لو، ٹھیک ہے؟ جس جس کا کلیم لینا۔ ہن یہ اتنی تو بڑا سمجھ آ گئی ہو میرے خیال میں۔ مطلب یہ گل میری پتہ نہیں تھارا توڑی پہنچ گئی ہے۔ پہنچی سا تھارا توڑی؟ پوری طرح نال تمنا سمجھ آ گئی نا؟ ہن اگے ہن تمنا دسنا چاہوں کہ یہ یا کمیٹی جڑی ہے، یا کمیٹی نے تھارا سارا کوئی بھیجنا ہے S D M کول ہے، اتھے ایک اور کمیٹی ہے، اس کے وچ تھارا بھی ترے ممبر ہے۔ کیڑا؟ جڑا B D C تو تم نے چنیا ہے۔ اگر B D C بھی تھارو ایک ہی بندہ چنیا ہے، تو سرکار کوئی دو بندہ اور نامینیٹ کر دے گی local S T کا۔ وے تم انہاں نے کہہ سکیں کہ بھائی میرو یو کلیم ہے۔ وے وینگے نا نان باؤ، باؤاں تو بعد۔ انہاں باؤاں تو بعد جڑا یہ لوک ہے، یہ تھارو فیصلو کریں گے۔ نہیں ہے تو تم نے اپیل کر چھوڑنی، تھارو ریجیکٹ ہو گیا نا کلیم۔ تم نے کہیو کہ نہیں، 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 تھارو نہیں بنتا جی، چودھری صاحب، تھارو ریجیکشن تو بعد ایک آرڈر نکلا۔ آرڈر تو بعد وے تم نے کہیں گے جی، تھارو نہیں بنتا۔ لیکن کڈ نہیں تم نے سکتے۔ یا چیز انہوں نے کڈ نہیں۔ تم نے اگے اپیل کرنی ڈی سی صاحب کو کہ بھئی میرا تو بنا، میرا نال وہ فلانا بندہ نے دو ثبوت دتا، میرا بھی دو ہی ثبوت ہیں، تو لے لیو، میرا کلیم بھی لے لیو۔ تو جس لے وہ کلیم انہوں نے، ڈی سی صاحب نے تو اپنا سننا ہے پوری طرح نال، پوری طرح نال سننا ہے۔ ڈی سی صاحب نے اتوں ایک ٹیم بھی بھیج چھوڑنی ہے شاید کہ بھئی جاؤ دیکھ آؤ۔ وہ اگر تھارا حق ما سے، تھارا خلاف فیصلو ہو کہ ڈی سی صاحب نے کہیا یار تیرا نہیں بنتو جنے، پھر تم نے اسٹیٹ لیول، چیف سیکرٹری لیول کی کمیٹی ہوئے گی، اس نے اپیل کرنی ہے۔ لیکن کاغذ کیڑا لگے گا؟ وہ جڑا تم نے پہلی اپنی گراں کی کمیٹی نے، وہی کاغذ سنبھالنا ہے، وہی پکا بنانا ہے، ٹھیک ہے نا؟ وہ چیف سیکرٹری لیول کے اوپر کمیٹی بنے گی، ات بھی تھارا ترے ممبر جڑا ہے، تھاری کمیونٹی کا ہوئے گا، وے کچھ افسر ہو سکیں، کچھ ہو سکیں، مگر ہوئے گا تھارا اپنا۔ تم اس اپیل میں جا کے آپ بھی حاضر ہوئے گا، تمنا بلاویں گا، تمنا سنے گا، بھئی تیری کس طرح کلیم بنے لگی، دس سال۔ اس نے دسنا جی، یہ اچھا نقشو اسے گلوں امپورٹنٹ ہے کہ بھئی یہ میرا نال والا نہ دے چھوڑے تم نے، اس نہ دے چھوڑے، اس نہ دے چھوڑے، ہوں بھی کوئی ہاں۔ تو میں نے کیوں نہیں دیتا؟ ٹھیک ہے نا؟ تو یہ جڑا ہے اس، پھر تھارو اگر نہیں ہوتو کلیم، خدا نہ خواستہ، پھر تم ہائی کورٹ میں لڑ سکیں، اور پہلا تم لڑ نہیں سکے تھا ہائی کورٹ میں۔ کیوں؟ کیونکہ سپریم کورٹ کی رولنگ تھی کہ جنگل میں کوئی بھی ہے وہ الیگل ہے، وہ لڑ ہی نہیں سکتو کیس، جنگل کی زمین کے اوپر کیس ہو ہی نہیں سکتو۔ لیکن ہن تھارو کیس جڑو ہے انڈر فارسٹ رائٹ ایکٹ جڑو ہے وہ ہو سکے، تم ہائی کورٹ میں جا سکیں، ڈبل بینچ میں جا سکیں کہ یا میری زمین ہے یار، کے کرے لگو؟ مطلب اتنا سالاں تو ہماری گرداوری ہے، ہمارا گزر بسر اسے اوپر۔ پورا ہندوستان میں کوئی 13 لکھ لوکاں کا کلیم نہیں منیا گیا، نہیں منیا، ریجیکٹ کر چھوڑیا سرکار نے، کیونکہ نہیں جی تھارو نہیں بنتا۔ لیکن کڈیا نہیں۔ سرکار نے ایک اور سپریم کورٹ نے کہیو، سپریم کورٹ نے کہیو کڈو، کیونکہ کوئی لوگ ہیں جڑا کہ انوائرمنٹ بہت اچھو ہے، اس نے یہ گجر بکروال خراب کرے لگو، اس کی بکری جڑی ہے وہ کھا جائے۔ تو انہوں نے کہیو کڈو، تو سرکار نے کہیو کہ نہیں، ہم نہیں کڈتے، کیونکہ انہوں نے اس یونائیٹڈ نیشن نا لکھیا دیتو ہے، پوری دنیا کی جڑی ہے ملک ہے نا، جت کٹھا ہوئے، ات کے بھئی ہم ٹرائبل نا، تھارا جیسا لوکاں نا زمین وروں نہیں کڈ سکتے۔ کیونکہ زمین انہاں کو رائٹ ہے تھارو اپنا۔ صرف یہ گل کہ بھئی یہ زمین تھاری ہے، انہاں نے ریکگنائز کرنا، یہ گل تھارا ذہن میں رہنی چاہیے، نقشو تھارا ذہن میں رہنا چاہیے۔ یہ ہو گیا، ہن تھلے کی گل کروں۔ ہن آ گئی گل تھاری ڈھوکاں میں جان کی، ٹھیک ہے نا؟ ڈھوک میں جان کو تمنے کلیم اتنے ہی بھرنو ہے، اسے گراں میں تمنے بھرنو ہے اپنا کلیم۔ یہ ڈی سی صاحب اتو بھیجا وہ اس ڈی سی نا بانڈی پور نا یا کشتواڑ نا یا وارڈ 1 میں یہ جائے کہ نہیں جاتو۔ کیڑو ڈی سی بھیجے گو؟ یا چیز تمنا ذہن ما ہونی چاہیے۔ یا اتو جاگو کلیم انٹر ڈسٹرکٹ جڑو ہے نا سسٹم، وہ دیکھے گو تھارو ڈی سی جڑو ہے اتو۔ جڑا اتو جائے گا نا کلیم تھارا، اسے کمیٹی نے، اسے کمیٹی کو تم نے فارم 2 بھرنو ہے، دوسرو فارم، برادری کو کلیم، برادری کو کلیم، برادری کی، یا زمیں برادری کی ہے۔ برادری کے ہوگی؟ تم ایک ڈھوک ما جے لگا، ٹھیک ہے نا؟ ڈھوک ما سے 15، 20 خاندان جے لگا، تم نے ات بنڈی ہوئی ہے کہ یہ نلو تیرو، وہ میرو، لیکن سرکار ما بنڈی ہوئی نہیں۔ وہ تھارو ہے برادری کی زمیں، برادری کی زمیں۔ تم نے ایک بھرنا کمیونٹی کلیم، کمیونٹی کلیم اس نا۔ ایک ہو گیا انڈیویجول کلیم جڑا تم ات بھرے گا کہ یا زمیں میری ہے یا ذاتی ہے، یا تھاری اپنی ذاتی زمیں ہے۔ اس کے اوپر تھارا بچہ رہن لگا، زیادہ تر ٹائم تم ات رہن لگا، لیکن برادری کو کلیم کیا ہے اوپر، جس تم پیڈ فارم لے کے جے لگا۔ ہن تم نے کے کرنا ہے کہ اس ما تم نے دسنو ہے پورو، جس طرح میں تم نے یہ دسیا نا نقشو، اسی طرح تم نے ایک، مطلب ایک بنانو ہے، تھارا بھی پڑھیا لوگ، لکھیا لوگ کے سارو کچھ ہے کہ سے تم نکلے لگا ہوا اتوں، تم نکلے لگا ہوا ہیرا نگر۔ تم نے بنانو ہے ہیرا نگر تو تم ٹریا ہے، ٹھیک ہے؟ یہ اس طرح پہلو پڑا تھارو ات ہے، اس گراں کو نام، کتنا تیڑا ٹھہرے، یہ لکھنو ہے کہ دو تیڑا ات ٹھہرا، یا کیڑی زمیں ہے جنگل کی، یا کوئی بھی زمیں ہے، ٹھیک ہے؟ اتوں پھر تم کرتا کرتا 45 دن کو تم نے پلان بنانو اپنا کہ اس جگہ تو لنگھاں، یہ تمہارو قبرستان بھی ہے بچ، فلاں جگہ ما، ٹھیک ہے نا؟ پھر تم پہنچ گیا جی وارڈ 1۔ وارڈ 1 کی ڈھوک ما تم نے دسنا ہے جی کہ چڑھتے پاسے کی ہے، لہتے پاسے کی ہے، اس پاسے کی ہے تے اس پاسے کی ہے۔ واہ ڈھوک تھاری ہے۔ اس کو بھی ایک طرح کو نقشے جڑو ہے تم نے کسے نے دسنا جی، اس طرح نال ہے، نلو ایک ہے، یوں ہے، اس طرح تو وہ بنا دے وہ۔ چڑھتے پاسے مطلب تین جگہ تو چڑھے، اس پاسے کی ہے؟ مطلب اس طرح موڑے گا تو آدم دسے گا جی، اس پاسے تو ایک وہ، مطلب، اگلی ڈھوک ہے، ڈھوک کو ناں یا کوئی نلو ہے یا کچھ ہے، اس پاسے یا ڈھوک ہے، اس پاسے یا ڈھوک ہے، تھلے پاسے یا ڈھوک ہے، ٹھیک ہے نا؟ وہ تم نے بھرنو ہے اس کے بھی کہ یا ڈھوک ماری ہے جی، ٹھیک ہے؟ اس ما ہوں، مطلب، الف دین ہے، پھر دو ترے بندہ تم اس گراں کا ہے، باقی کسے ہور گراں کا ہے، ٹھیک ہے نا؟ تم نے انہاں ترے نے اس کے اوپر کلیم بھر چھوڑنا۔ ریسٹ کو لکھنا کہ یہ لوگ بھی اترے ہیں، لیکن یہ اس گراں کا، ہمارا اس گراں کا نوٹ لکھوا چھوڑنا، ٹھیک ہے؟ یہ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ یہ گل سمجھ آ گئی نا تمنا کہ جڑو تم نے ڈھوک جانو ہے نا بھائی میرا، انہاں سارا نو بزرگو، جس جس نے بھی ڈھوک جانو ہے، اس نے پورو پلان دسنو ہے کہ میں اس طرح اس طرح ڈھوک جانو ہے، کیونکہ رستہ ما تھارے فارسٹ کی زمیں پے لگی، چڑھتا لہتا فارسٹ کی زمیں پے لگی، ٹھیک ہے نا؟ جنگلات کی زمیں جت جت پے لگی بھی، ات تم نے کلیم ما لکھنو ہے کہ بھئی یا جگہ بھی میری آوے لگی بھی بچ۔ کل تمنا کہیں گا ات کلوزر لگ گیو، تم نے اس لے کلیم ہی نہیں کیو۔ ات جی ہم نے یو بنا دیتو، وہ تم نے کلیم نہیں کیو۔ تے کلیم کرتا ویلے تمنا الرٹ رہنو ہے۔ ہن یہ گل آدمی میڈیا پر نہیں کر سکتو، اتو جا کے تمنا پہنچ نہیں سکتی۔ اس گلوں تمنا، اسے گلوں سامنے ہو کے گل کرنی، گل ہور ہے۔ جس لے تم نے یو کلیم کر چھوڑیا نا کہ بھئی ہوں اتو لے کے وارڈ 1 توڑی اس طرح جاؤں تے آتا میں ہوں، ہو سکے اس طرح ہوں، ہو سکے کوئی ہور رستو لیتا ہے۔ وہ تم نے آن کو بھی رستو دس چھوڑنو اگر کوئی دوسرو رستو ہے۔ ٹھیک ہے نا؟ تو یو تم نے ایک پلان بنا کے انہاں دینو ہے، سجے پاسے ہن کے لکھنا ات، ات کے لکھنا فارم ما؟ فارم ما تمنا پوچھیں گا جی تم کے کریں اس ڈھوک کے بچ؟ سے مطلب وہ ایریا جڑو تم کمیونٹی کو کلیم کا، السلام علیکم، کلیم کریں لگا ہوا تم، جڑو تم کلیم کریں لگا ہوا تم اس کے بھی کریں کے؟ تم نے لکھ چھوڑیا جی ہم بکری چار رہے ہیں بس۔ تے کل تے تھارا کولوں گوگل پکڑے گئی آتا ما، تے تم مارے گیا۔ ٹھیک ہے، تھارا کولوں کوئی ہور چیز پکڑے گی، تم مارے گیا۔ ہاں، تے کچھ ہور پکڑے گئی، مطلب جڑی جڑی بوٹی ہیں تے کسے ماں بہن کولوں کسے نے کھسے پائی ہوئی ہیں، تے تم نے اس میں لکھنا ہے کہ ہوں بھیڈ چاروں، مائنر فارسٹ، چھوٹے چھوٹے جو فارسٹ کو پروڈیوس ہے، وہ بھی تے جڑی بوٹی بھی ہے، اور جڑی بھی چیز میں نے اپنا کام کی لوے، آل لکھنا، ساری چیز، ساری چیز استعمال کرو، سب چیز۔ مت کہیں جی وہ بکری دا ماس تے بس تے مارو ککھ نہیں جی، بس اور ککھ نہ لکھی۔ بولو سارا کچھ استعمال کریں یار، کیوں نہیں کرتا؟ تم بیمار ہوئے، تم جڑی نہیں لے جاتا، تم پتریس نہیں لے جاتا، تم ہاں، دوسرا ہے، اس کی جڑی تھاری جڑی بوٹی ہے نا، اس تو پہلاں فارسٹ کو اس کا اوپر رائٹ تو، سنیے بھائیو، اس تو پہلاں فارسٹ ڈپارٹمنٹ کو اس کا اوپر رائٹ تو، جڑی بوٹی کا اوپر تھارو رائٹ نہیں تھو۔ تمنا کدے بھی پکڑ کے وے جیل ما سٹ سکے تھا اور تمنا گارڈ جڑو ہے ہراس کر سکے تھو۔ ہن تھارو رائٹ ہے، اس کا بھی تم کلٹیویٹ کر سکتا، تم اگا سکیں اپنی جڑی۔ ہن برابر کا شریک ہے نا۔ برابر کا نہیں، تم شریک ہیں، وے نہیں ہے۔ تم ہے، تم ہے۔ یہ چیز جڑی تم نے مننی ہے نا کہ بھئی تم ہے، تم نے انہاں نے کہنا کہ یہ جو گوگل کا اوپر، دوسری چیزیں جڑی بوٹی کے اوپر، جڑو تم، اگر تم استعمال کرنے لگا اور تھاری ضرورت کی ہے، تم یوز کرنے لگا، وہ تم نے لکھنو ہے کہ بھئی سے آج تھارو بچو جڑو ہے، تم صرف بزرگ ہیں، تم نے کہو یار بکری شیکو تا لے چلو تا مڑ کے تا بیچ کے تا کوٹھی دار نا نکل چلو۔ ونی۔ تھارو بچو ہو سکے سوچے کہ بھئی میں گوگل بھی یار، یہ چنگو جڑی ہو سکے تھی، تے جڑی بھی بنا لیتا۔ تے تم نے اس لے لکھیو ہووے گو تے پھر تم کر نہیں سکتے۔ یا ایک ہی دفعہ کلیم ہے، ایک ہی دفعہ۔ کلیم ریویو نہیں ہون لو۔ یہ گل یاد رکھیو کہ کلیم دوبارہ تو تم کہیں گا، "نہ جی، ہن اس میں یو بھی تھو، ہن وہ بھی تھو۔" وہ نہیں، ایک ہی دفعہ سوچ لیں۔ کیونکہ اجاں ایک مہینو ہے، ڈیڑھ مہینو ہے کلیم بھرن نا۔ اس گلوں ہم پہلاں آ گئے تھارے کول کہ بھئی تمنا پتو چل جائے کہ بھئی یا گل اس طرح نال ہے۔ تے جس لے تمنا یا گل سمجھ آ گئی، دماغ میں چلی گئی کہ گل اس طرح ہے۔ پورا ہندوستان میں لوکاں نا جڑا جاگیرتی کرن والی، جڑی مہم کرن والی آرگنائزیشن ہے، انہاں ساراں نال میرو رابطو ہے۔ ہوں دلی میں ایک، جس لے یہ رائٹ ایکٹ لگو، اس میں کمیٹی میں تھو، ہم نا جڑی انوائرمنٹ کی کمیٹی، اس کے بھی تھو۔ میں انہاں نے، مطلب، ہمنا بڑی افسوس، مینا اتنا دکھ لگو، اللہ کی قسم ہے، کہ یار مارا لوکاں نا کیوں نہیں؟ اور پھر، مطلب، کوشش کی یار، مطلب کہ جت کدے کوئی پریشانی، جت کدے کوئی بیان، کدے کچھ کسے منسٹر نا جا کے کہنو کہ بھئی یو کیوں نہیں لاتا لگا؟ یو کیوں نہیں لاتا لگا؟ کیونکہ یو بہت امپاورڈ کرے تم۔ تھاری طاقت نا دگنو چگنو کر چھڑے۔ ہن جڑو ہے نا، تھارو جڑو فارسٹ ہے نا، جڑو جنگل ہے نا، جنگل کے اوپر فارسٹ کو اتنو رائٹ نہیں ہے جتنو تھارو ہے۔ ہوں اگے دسوں اس ما کہ اگے کی ہے۔ تم نے اس کے وچ ایک، اس فارم کے وچ نہیں لکھیو، ٹھیک ہے نا، فارم کے وچ نہیں لکھیو، لیکن تم نے ات ریزولوشن پاس کرانو ہے کمیٹی کولوں کہ فارسٹ کی جڑی ہم دیکھ ریکھ بھی ہم ہی کراں، مطلب راکھا کی لوڑ نہیں، ہم آپے دیکھ ریکھ کراں۔ ایک انوائرمنٹ کی بھی کمیٹی تم نے بنانی ہے کہ بھئی کوئی بوٹو نہ کپے۔ پہلاں تم اگر کوئی جنگل کو بوٹو کپے تھو لگو تو تم نے جا کے دبوچ لیو، ماریو، تھارا پر کیس بنے تھو، کیونکہ یہ کام کس کو ہے؟ جنگلات کا گارڈ کو۔ تم نہیں کر سکتا، تم نہیں کر سکتا نا کوئی جنگل کپے۔ ہن تم کر سکے۔ ہن اگر کوئی باہروں آ کے جنگل کے وچ بسے، وہ تم اس نے روک سکے۔ تم نے ایک کمیٹی بنانی ہے، سے تھارو یہ جنگل ہے، سے اس ایریا میں پورو جنگل تھارے کول ہے، تم نے اس کے وچ آن جان، بوٹا، یہ سب ایک کمیٹی بنانی ہے جڑی دیکھ ریکھ کرے گی کہ کوئی اس طرح نال بوٹو نہ کپے، کیونکہ یہ ہن تھارو ہے، یہ ہن جنگل کسے ہور کو نہیں ہے۔ مائنر فارسٹ پروڈیوس تم استعمال کر سکیں گے، کوئی لکڑی لے گیا، چلو بالیو۔ پہلاں وہ بھی تھارا اوپر جڑا الزام تھو کہ بھئی تم نہیں استعمال کر سکتا۔ پہلاں تھارو تھو کہ بھئی تم ترے دیواراں کی ایک کوٹھو چاڑھ سکیں جنا ترے دیوار ہوئے۔ انگا پچھے، اگے ادھ کندھی۔ آپ نے دیکھیو نا پہاڑاں ما، اس طرح کا کوٹھا بنیا ہوئے، ادھ کندھی اگے لایا ہوئے کنڈا، کنڈا لایا ہوئے نا اگے، تے ترے کندھ چاڑھی ہوئی۔ وے ہن تم پورو چاڑھ سکتے۔ دروازو کوئی نہیں، دروازو کوئی نہیں، بھتی کوئی نہیں، ہن تم لا سکیں۔ ہن تھارے جڑے نا فارسٹ ڈپارٹمنٹ کو سلسلو جڑا گھٹ گیو ہے تو تھارو بدھ گیو۔ تم ہے مالک، اصلی مالک جنگل کا تم ہے۔ سرکار کے قانون کے لگی۔ اور جتنو تم سوچ سکیں چنگو اپنا بارہ ما کہ بھئی منا یا بھی لوڑا تھو، وہ چیز اس کے اوپر منا کیوں نہیں جان دیتا جی، وہ فلان جگہ کچھ ہی آن نہیں تھی، وہ کیوں نہیں آن دیتا، تم آن سکیں۔ اپنا کوئی دنیا کی طاقت نہیں روک سکتی۔ صرف اپنا کلیم ما لکھیو، کلیم ما لکھیو کہ ہوں بھائی جڑی بوٹی کو بھی بنا ہے ضرورت پہ، وہ بھی ضرورت۔ اچھا، ات ویگو جی، پانی تم کس طرح کو استعمال نہیں، تھارو کے کس کس چیز کا اوپر تھارو حق ہے پانی کو، واٹر کا بارے میں لکھیو ہے۔ تم لکھو اس کا بھی کہ جڑو یو بارش کو پانی، کھوہ کو پانی، چشمہ، وچ ایور پانی، جیڑو پانی ہے، سارا پر مہارو رائٹ ہے۔ اگر تم کہیں گا، نہیں جی، یا جیڑی جھیل ہے نا، یا جیڑی بیچ ہے، اس کے وچ تو ہم یار مچھی نہیں پکڑ سکتا، کیونکہ یہ اپنا پکڑ لیں گا۔ ہن یہ تھارو رائٹ ہے، اگر تم لکھیں گا اس نا کہ یہ ہمارو کامن ہے، تمہارو ریسورس کے اوپر ہمارو حق ہے، اس میں جو تم مچھی لے جا سکیں، تم اس پانی نا استعمال کر سکیں۔ پہلاں تھارو یہ تھو کہ تمنا اس اونگا نہ جان دیں۔ وائلڈ لائف کا، ہاں۔ وائلڈ لائف کا بڑا۔ اچھا، وائلڈ لائف کو جتڑی ہے تے انہاں نے تمنا کہنا جی، یہ تو وائلڈ لائف ہے، یوں ہے، یوں ہے۔ کوئی نہیں، وائلڈ لائف، سارا جنگل کے اوپر تھارو رائٹ ہے۔ کوئی وائلڈ لائف کی تم کو، ہم نے کمیٹی بنائی ہے یار۔ تم نے ایک کمیٹی اور بنا چھوڑنی ہے وائلڈ لائف کی، وائلڈ لائف اینڈ بایو ڈائیورسٹی۔ سنیے جی، وائلڈ لائف کی تم نے ایک کمیٹی بنا چھوڑنی، کمیٹی۔ کمیٹی دیکھے گی کہ بھئی کوئی جنگل کا جانور کے نال نقصان نہیں ہونا چاہیے، کسے نہ کوئی ٹرائبل جا کے مارنو نہیں چاہیے، کسے جگہ کے بھی کوئی اگر تمنا لگے یار انگا تھارو ریچھ آویں لگا، ریچھ پروٹیکٹڈ ہے، اس پاسے تم آپ ہی جنگلو لا سکیں، سائیڈ کر سکیں، بھئی انگا رہن دے یار، انگا تھارو ہے تو بند کر چھوڑو اس طرح۔ لیکن کمیٹی کرے گی۔ تم نے وہ ریزولوشن اگر پاس کر چھوڑے نا اپنا اس ما گرام سبھا ما کہ بھئی تم نے ہی یو اس کو راکھی کرنی ہے بایو ڈائیورسٹی کی۔ تم نے ریزولوشن پاس کرنا ہے تو دینا ہے انہاں نے۔ اس کی وجہ نال تمنا رائٹ مل جائے گا کہ بھئی تم کر سکیں، ٹھیک ہے نا؟ تو یہ جڑا ہے نا، یہ کمیونٹی کلیم، اپنو کلیم، اور پھر جڑا ریسورسز ہیں، وہ جڑا پانی ہے، وہ جڑے باقی چیز ہیں، انہاں کے اوپر تھارو کلیم ہے، وہ بھی تم نے دسنا ہے۔ تھارو کلیم ہے کہ بھئی یہ تمہارو پرکھاں کی جگہ ہے، کائے زیارت ہے، اس کے اوپر تھارو کلیم ہے کہ بھئی ہم جاں لگا ہوا، صدیاں تو جاں لگا ہوا، ٹھیک ہے نا؟ وہ بھی تمنا جڑو ہے نا، اس کو کلیم، مطلب تمنا وہ علاقہ نا جان دتو جائے، وہ رستہ کو روکیو نہیں جا سکتو، کوئی کچھ نہیں کیا جا سکتو، صرف تمنا یہ پتہ ہونا چاہیے تھارا کلیم ہے کہ کہ۔ اسے واسطے ہوں آج تھاری خدمت میں یو حاضر ہویو اسے گلوں کہ بھئی یہ جڑا کچھ خاص جڑی گل ہے، یہ تھارا گوش گزار کروں کہ بھئی تم نے ایک تو یا انتظار کرو کہ اگلا مہینہ ما، مارچ کا پہلا ہفتہ ما انہاں نے کہیو ہے کہ ہم کلیم لینا شروع کر دیں، ٹھیک ہے؟ تے کلیم واسطے تم نے تیاری کر کے رکھنی، تھارا دماغ کھلو ہونا چاہیے کہ بھئی ہم نے کے کے کرنو ہے، کیونکہ وہ تمنا کہیں گا یار چودھری بھر تے کر سائن، چودھری نے بھرے ہوئے کر چھوڑے تو کل نہیں وہ پھر ٹھیک ہونا۔ یہ چیز یاد رکھی، جو تم نے لکھ چھوڑے، لکھ چھوڑے، تم نے کہیو ہم یو بھی کراں، یو بھی کراں، وہ بھی تم نے کوئی اس کے اوپر ہٹا نہیں سکتا، ٹھیک ہے نا؟ اور دوسرو یو کہ مطلب حدود تم نے دسنی ہے، نقشہ وہ کیوں کہوں لگو تم نے، نقشہ وہ کیوں کہوں لگو؟ حدود تم نے دسنی ہے اپنی۔ حد بندی۔ حد بندی، اے یو تو تھارو پیچھے جنگل ہے تو مال جا لگو، تم نے حد بندی دسنی ہے نا، یہ تو یہ ہے۔ انہاں نے تو کہنا، نہیں چودھری، یہ اتھے جنگلا کا قاعدہ اس سے اگے ہے تو۔ تم نے کہنا، جنگلا وچوں ماری بکری لنگھ گیا، اس طرح جی۔ کے کر لو؟ تھوڑا جہا ہم سوال کریں اس کو۔ ہاں، ہن تم سوال کر سکے، ایک ایک کر کے کریں۔ جناب، کے تھا رائٹ ایکٹ 2006۔ جی۔ ہم دو چیز بھراں تھا، پہلاں الپائن پاسچر گریزنگ ٹیکس انہاں پہاڑاں کو، ایک بھراں تھا سیٹلمنٹ ایکٹ ات کو، ات کا جنگلاں کو۔ ہن دو بھرنا یا ایک بھرنا؟ ہم کہنا ایک کوئی بھرنا۔ گل یہ ہے کہ جس دن تک تھارو کلیم سیٹل نہیں ہوتو، جی۔ کلیم بھر کے تم اس جگہ کے وچ رہ سکے۔ جس طرح تھارو کلیم سیٹل ہو گیو نا، بس زمین تھاری ہے نا۔ پہلے تو اس نے ہماری بنے تھی سیٹلمنٹ۔ نہیں، تم میرے صاحب نے بنایا۔ نہیں، یہ تھارو جڑو کلیم، سنو نا، سنو، تھارو جڑو کلیم آوے گو نا، کلیم آوے گو نا تھارو۔ جی۔ کلیم، یعنی کہ بھائی، اتو تم نے بھرے دا تو مہر لگ کے آ جانے، اس کافی ٹائم لگنا ہے۔ مطلب، ہاں، اس سال جلے تم کہیں گا، تاں توڑی نہیں ہویا ہو سکتا کلیم۔ نہیں، نہیں، مارچ میں جلے بھریں گا تو نارمل طریقے نال بھرتا جاؤ تو۔ ٹھیک ہے نا؟ جس لے تمنا پٹو لب جائے گا نا زمین کو، اس لے یہ گل پوچھ۔ پٹو لبھے گی تمنا زمین کو۔ جس لے تھارا کلیم سیٹل ہو جائے گا تو ڈی سی صاحب تمنا پٹو دے گو زمین کو۔ اوکے ہوئے گا پھر۔ ایک کاغذ آوے گو بڑو سارو، اس میں لکھے ہوا گو، ایک پورا گراں کو آوے گو، اس میں لکھے جائے گو، ایک محمد دین، اس کو یو ایریا ہے، اس کو یو ہے، اتنا کنال، اتنا بھائی، جریب وے آپے آن کے پاویں گے، یہ تھارو نقشو نہیں لگو چلے۔ لیکن تھارو نقشو وہ اس گلوں کو لگو کہ تھارا کلیم تمنا کس طرح دسیں گا؟ ہوں آ کے تھارا کلیم، آؤ جی صاحب دسو جی تھارو کے کلیم۔ ہاں جی، یہ کوٹھو ہے، اے تو بکری جیں تے آ تو پر ہے۔ اے تو پر والی گل ہے ہی نہیں۔ تمنے تو نقشہ دسنا کہ بھئی یہ جڑی ڈیمارکیشن ہے، یہ میری ہے۔ یا اتوں لے گئے، وہ اس بندہ نوں لے گئے، یا دیکھو جی، یہ نقشہ ہے صاحب۔ یہ اس پاسے محمد دین کی زمین ہے، اس پاسے احمد دین کی ہے، اس پاسے اس کی ہے، اس پاسے اس کی ہے۔ ٹھیک ہے نا؟ مطلب، یا ہوں تمنا اس گلوں دس لگو کہ نقشو بہت ضروری ہے۔ نقشو ہی تمنا دسے گو تھارو کلیم کتنے، فرسٹ جلے تمنا کلیم لب جائے گو نا، کہ تھارو جڑو وہ سسٹم جڑو ہے وہ آ جائے گو۔ پھر تھاری جڑی یا گرام سبھا ہے، کمیٹی ہے، وہ تمنا پرمٹ دے گی۔ ہر جگہ جان کو، آن کو، رہن کو، سب پرمٹ وے دے گا۔ انہاں کول اختیار ہے سارے جڑے ہن تمنا 10، 15 بندہ ہی دسن لگو نا، وہی تھارو جڑو ہے نا کر سکے کہ بھئی تم اتوں نکلیں گا تو کت جائیں گا۔ انہاں کول انہاں کی مور چلے گی اس میں۔ وہ پورا نہ پتہ ہوا وہ اوپر تک، کیونکہ فارسٹ ڈپارٹمنٹ کو رول کٹ گیا، ختم ہو گیا۔ جڑا تم کہنے لگا یہ راجا کا ٹائم کو تھا۔ جی۔ راجو ٹیکس لیا تھو، کہ اس نے کہ سسٹم چلانو تھو، بکری لیا تھو، مالیو لیا تھو، وہ لیا تھو، یہ راجا کا ٹائم کا سسٹم ہے۔ لیکن اچھا، جت توڑی تھارا کلیم ایکسپٹ نہیں نہ ہوتو، تد توڑی جڑو پچھلو سسٹم ہے، وہی چلاؤ۔ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ کوئی اور سوال کسے نے پوچھنا ہو؟ اور نالے بچ اگر کسی کی گاں دو چار ہونی تھی، وے لکھاں تو ہن وے جنگلات والا لکھتا ہی نہیں۔ اتوں جا کے ہم کرگل تک کوئی مصیبت بن جائے، کوئی جرا ہم زمیندار ہی کھاسنی، کوئی نے پار کھاسنی، ہم نہ مڑ کے فرصت نہ آئی، وے ڈنگر چھڑکاون کی۔ دیکھو، یہ ہن تھوڑا جہا جنگلات والا نہ کہو، جڑی کار کی ہے، وے تے لکھو نا، ذرا اگاں چٹیاں دے۔ ماٹو پر جڑو الپائن گریزنگ ٹیکس ہے نا، اس پر پہلا درج ہو گئی تھی، ہن کٹ ہی چکی ہے، ذمہ ہی نہیں ہے۔ ریاسی میں کوئی عورت تھی نا، پچھلے سال دی سی۔ میں اس نے فون کر کے، کیونکہ ہم لوگ گاؤچر ہیں، گاں چاون والا ہے۔ تے تو کیوں ہمنا گاؤچر تو گجر بنیو ہے؟ تو کیوں، ہاں، ڈی سی نے کیوں؟ ہن یہ ہے کہ یہ جڑی چیز ہے نا، یہ تمنے جس لے تھارا، مطلب، کوئی بڑو آدمی یہ نا، جس طرح گورنر صاحب آئے ہو، اس نے یہ چیز کہن کی میں کہ اس کا کان کے وچوں نکلے، وہ اگے آرڈر کرے کہ بھئی انہاں نا مت روکو۔ ہاں۔ دیکھو جی، جڑا ہے نا، جڑا تھارا، ایک تو ہو گیا نا ٹرائبل، ایک تو ہو گیا تم لوگ۔ جڑا بھی لوگ ہیں، جڑا جنگل کے بھی رینج نا کا وہ، ایک ہے وے لوگ جڑا جس طرح کشمیریا بھی ہیں بچ، جڑا کوئی پہاڑی سپیکنگ بھی بچ ہیں، جس طرح کوئی لوکل بھی لوگ ہیں، اگر انہاں کی ترے پیڑھی ہو گئی ہیں، ترے پیڑھی، 75 سال، مطلب دادو رہ تھو، باپ رہ تھو، بیٹو کلیم کرے لگو کہ میری ترے پیڑھی ہو چکی ہے۔ تاں انہاں نے ملے ہی، ادروائز وے ہو گئے۔ جناب، نویں سرکار کو جڑو نویں گورنمنٹ نے بھی نہ دے کر جن کو قبضو کاشت 50 سال۔ میں کیوں نا جنہاں نے جنگلات کی کون لگو ہم نہ دیوں۔ سرکار از اے نیشنل پراپرٹی۔ سرکار ایٹماسفیئر میں، تھارو کے نا اس میں وہ بھی سرمایہ۔ سرکار کون ہے؟ ہم اور تم سرکار ہیں، ہم سرکار بناواں۔ وہ مہارا دے کڈ چھڑی، قبضو سنو نا، سنو نا، کڈ چھڑیو۔ سنو نا۔ جنگلات آلو کیڑا ہم نہ لگو۔ سنو نا، سنو نا سر۔ مسئلہ یہ ہے کہ کئی سالاں تو لوکاں نا ڈسکریمنیٹ کر کے، ذلیل کر کر کے ہم لوکاں نا یو احساس کرا دیتا تھارو ککھ نہیں ہے۔ لیکن 5 اگست 2019 نا ایک ری آرگنائزیشن ایکٹ بنیو، اس میں یہ سارا ایکٹ جڑا ہے جموں کشمیر میں لاگو ہو چکیا ہے۔ اور ہوں سرکار کا کھاتا کا حساب نہ رکھوں، منا کہ ہوں، میرا یہ کام نہیں ہے، جڑا ہوں تو نہ کروں لوگ، میرا یہ کام نہیں ہے۔ بھائی لوگو سنو، سنو گا۔ بھائی، میرا یہ کام نہیں ہے۔ لیکن منا پتو ہے کہ تمنا لوکاں نا پتو نہیں ہے کہ کے ہویو ہے۔ مطلب، خانہ بدوش لوکاں نا یو پتو نہیں کہ ہمنا لبو کی ہے۔ لبو کی ہے، کہن لگا جی گجر بکروال نا یو لبا کو، وہ لبا کو، لبو نہیں۔ کیونکہ تارا پیچھا کافی دھوکا آیا ہے کہ کیوں یو تمنا یو دیاں گا، وہ دیاں گا، دیتو ککھ نہیں۔ لیکن ہن جڑا نا قانونی طور کے اوپر کمیٹی بن گئی، سب کچھ ہو گیو۔ ہن تم نے یہ چیز دماغ وچوں کڈ دینی، تھارو ککھ نہیں، تھارو سب کچھ ہے جی تمرے۔ جس لے جتنی اج کو تعلق ہے کہ بھئی تمنا کہن لگا کہ اس زمین کے اوپر نکلو تو تمنا نوٹس بھیجن لگا۔ کیونکہ ہائی کورٹ میں ایک کیس چلے لگو، اس میں کیوں گیا ہے کہ لوگ جڑا ہے خام خواہ زمین کے اوپر نا، فارسٹ کی زمین کے اوپر بیٹھا ہوئے ہیں۔ انہاں نے کہیو جی کہ جڑا اس طرح بیٹھا ہوئے ہیں، انہاں کی لسٹ دیو، انہاں نے لسٹ دے دتی۔ انہاں نے کہیو جی انہاں نے کڈو، ٹھیک ہے۔ جس لے تھارا کول نوٹس آوے نا، تم نے اس کو جواب دینو ہے، وکیل کو لکھا کے کہ مارو یو ایکٹ آ گیو ہے، ہم اس کے تحت انٹائٹل ہاں۔ ہمنا یہ زمین بنے اور ہمنا دتی جانی چاہیے۔ اس کا بھی سارا لوکاں نے اسے طرح ریپلائی کیو تھو۔ ہم نہیں اکلا، پورا پونچھ رجوری ما نوٹس ملیا ہے۔ مسئلو یہ ہے کہ 1 مارچ تو یہ کلیم لینا شروع کرے گا۔ انہاں نے کے پتو تم ST ہیں؟ پتو ہے؟ سرکار نا کوئی پتو ہے؟ تو تحصیلدار نا کے پتو ہے؟ ایویں وہ جانے کہ یہ گجر بکروال ہے نا، ملیو رائٹ۔ لیکن تم نے جا کے کہنو ہے نا کہ بھائی، منا رائٹ مل گیو۔ ہن تے میرو یو رائٹ بنا، یو میری شیڈول ٹرائب سرٹیفکیٹ۔ یو رائٹ صرف ٹرائبل والا واسطے؟ ٹرائبل والا، صرف ٹرائبل واسطے ہے، اور یا پھر جس کی ترے نسل رہن لگی۔ بکریاں والا؟ نہیں، سب، مطلب، شیڈول ٹرائب میں۔ گجر بکروال نا یو رائٹ ہے کہ وے رکھ سکیں 32 کنال تک زمین ات اوپر تھارو کمیونٹی کو برادری کو رائٹ ہے، تم وہ بھی رکھ سکیں، تم فری آ جا سکیں، تمنا کوئی روک نہیں سکتو۔ یہ ساری جگہ تمنا پٹو دتو جائے زمین کو۔ پہلاں روک چھڑیا تھا، پر پچھا دیکھو مودی کو سنیو آرڈر کیا، گجر بکروالاں نا روک دیا۔ اتنو کہن ماں بھی کر پہنچ گیا، نہ دیکھوں جا۔ جناب چیف سیکرٹری نے ویڈیو کانفرنس لی، اس نے کہیو کہ گجر بکروال نا الاؤ کرو جان واسطے، کل ہی آرڈر نکلنا چاہیے۔ دوسرے دن سب آرڈر نکلے۔ نکلیا نا آرڈر۔ لیکن دلی توڑی ہم نے پہنچایا، بھائی، یہ تے 1 کروڑ مال مر جائے گو تھارو۔ مر جائے۔ یو سیزنل پہ۔ یو نہیں، ہم کوئی، ہم وہ کیا کہیں، ایک وے لوگ جڑا تھارا کول، جی، جی۔ ایک وے لوگ جڑا تھارا کول آویں، ووٹ منگیں، تمنا کے ایس کر لیا، ہم وہ بندہ نہیں ہے۔ منا محبت ہے اپنا قبیلہ کے نال، قوم کے نال۔ تم لوکاں نے پچھلی کئی صدیاں تو پریشانی، دکھ دیکھے۔ اس دکھ، وہ دکھ ختم ہوا، اس واسطے لڑن لگا ہوا۔ ہمنا کچھ نہیں لوڑتو، اللہ جانے، نہ کسے کو کوئی ایک کسے طرح کی کوئی مدد امداد نہیں چاہیے، نہ کچھ نہیں چاہیے۔ مہارا تعلق اپنی بہتری نال۔ میری بہتری تاں بہتری ہے کہ تم بھائیاں کی بہتری ہے۔ تم وہ رستو دسوں جو کوئی صحیح رستو ہے، جس میں فائدہ پہنچے ہر انسان میں۔ پارٹیاں میں، سیاست میں، ووٹاں میں کچھ نہیں رکھتو، کچھ نہیں رکھتو۔ باقی رہی یہ چیز پارٹی ووٹ، وہ تم سب نے یہ گل کو جس علاقہ میں تم رہ لگا ہوا، اپنی سوچ کے مطابق ووٹ دئیے، میرا کن ووٹ نہ دئیے۔ جے تم بہتری ہوئے گی، اکڑو آدمی تھارو بھلو کر سکے، اسے نے دئیو، کسے کی نہ سنیو۔ بیچے لوگ، میرا جیسا بیچے، نہ وکیو۔ جڑی چیز راہی صاحب نے دسی ہے، یہ مچ ساری گل ہم سمجھیا، مچ ہم سمجھیا بھی نہیں۔ ایک بار دوبارہ کاٹ کراں گا۔